اماں دے ہتھ دی مسالے دار روٹی، اڄ کل مشہور ہے پیزا۔ چھوٹے جیہے ہوندے ہاسے، ساݙیاں مائریں ساکوں روٹی پکا ݙیندیاں ہن۔ او کیڑھی روٹی ہوندی ہئی؟ اٹے دے وچ مرچاں، مسالے تے ارلم پرلم سارا کجھ ملیا ہوندے، ولا تنور تے بݨا ݙیندیاں ہن۔ تے اساں لسی نال یا کشے نال کھاندے ہاسے، بڑی چلہاری ہوسی۔ تساں اچوں کہیں کھادی ہوسی تے تہاکوں یاد آ ویسی۔ اڄ میں اتھاں آیاں، پیزا منگوایا میں، پر پیزے دی حالت اوہا ہے جیڑھی اماں دی چھوٹے لا روٹی کھاندے ہاسے۔ بس تھوڑا جیہاں سٹائل وٹیج ڳئے، باقی روٹی اوہا ہے، اٹا، مسالے، مرچاں، ہر شے مکس تھئی پئی ہے تے معرکہ شروع تھی ویندے۔ بس او جیڑھی روٹی ہئی، او پیار محبت آلی ہوندی ہئی، اور بڑی ذائقے دار ہوندی ہئی۔ اے جیڑھی ہے ذرا نمائشی ہے، او بھرپور صحت نال ہوندی ہئی، اے بھرپور تباہی دے نال ہے۔ لیکن کیا کروں، مجبوری ہے، کھاوݨا تے ہے۔ اساں ہی کھاندے ہیں، تساں ہی کھاؤ۔ اڄ جدید دور ہے جو پیزا آہدے ہن، پیزا آہدے ہن، تے اوں روٹی دا پتہ کائنی کیا آہدے ہن۔ میرے خیال ہے ڈھوڈھے سݙیندے ہن یا ایویں ہے ہی سہی، لیکن او روٹی ہوندی ہے، اوندے ساوے مرچاں، دھاݨے، ایویں چنڳیاں بھلیاں چیزاں اٹے چ رلا کے ولا ساݙیاں مائریں سب پکا کے کھویندے ہن۔ بڑی لذیذ ہوندی۔ اڄ اساں اے ماڈرن اوہا روٹی، شیپ تھوڑی جہی چینج ہے، ایکوں کھاندے پئے۔ انشاءاللہ اللہ کریسی تھوڑا جیہاں گزارا کر ویسی۔